الحمد لله الذي خلق كل شيء بقدر وغفر ذنوب المستغفرين لا سيما بسحر. والصلاة والسلام على محمد صلى الله عليه وسلم الذي بإشارته انشق القمر، وعلى آله وأصحابه، خصوصا على أبي بكر وعمر وعثمان وحيدر. إن المتقين في جنات ونهر، في مقعد صدق عند مليك مقتدر. أما بعد، فأعوذ بالله القادر من الشيطان الغادر. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: بعثت لأتمم مكارم الأخلاق. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. حمدت الله رب العالمين على النعماء حمد المخلصين، أصلي بعد حمد الله تترى على الهادي نبي المرسلين. فيا رب احمني من شر نفسي وشيطان ومن كانوا خؤونا، ومن مرض وآفات وغم، ومن فتن دهت جسما ودينا. بجاه المصطفى الأسنى مقاما، حبيبي رحمة للعالمين، محمد النقي القلب حيا وميتا فهو أزكى الطاهرين. هو المدثر المذكي خلقا، هو المزمل المقري سنينا. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. درس سیرت نبوی ءِ 66می حصہ و بہر با اعتبار ترتیب بیان اللہ تبارک و تعالی فضل و مہربانی ءَ مئے شمئے دیما مرچی پیش بوگائیں۔ اللہ تبارک و تعالی بارگاہ دعائیں کہ رب ذوالجلال نبی اکرم رسول معظم سرکار دو عالم و سید ولد آدم صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں نمونہ و سنتانی مطابقا وتی زندگی ءَ را بسر کنگے و گوازینگے توفیق نصیب بکن۔ آمین بحرمت سید الانبیاء والمرسلین۔ گوستگیں چیزی درساں چہ غزوہ احد ءِ تذکرہ بوگائیں۔ ما عرض کتگ و بار بار عرض کتا کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءِ زندگی مبارک 63 سال، 63 سالانی توکا 53 سال مکہ شریف ءَ و 10 سال مدینہ شریف ءَ۔ 53 سال کہ مکہ شریف ءَ گتا، ہانی تفصیل و تشریح مئے شمئے دیما آتک، نوں ہمے 10 سال بچتگیں کہ مدینہ شریف ءَ گاں، ایشانی تذکرہ و تبصرہ بوگائیں۔ ایشانی توکا ما عرض کتا کہ 10 سال سے حصہ تقسیم ءَ، سے مراحل تقسیم ءَ، مرحلہ اول 1 ہجری چہ بگر 6 ہجری تک، مرحلہ دوم 6 ہجری بگر 8 ہجری تک، مرحلہ سوم 8 ہجری بگر دانکہ آخرہ تک۔ لہذا مرحلہ اول چلگائیں کہ آئی نامی مرحلہ اول کہ اول ہجری بگر تا کہ 6 ہجری تک کے درمیان ہرچی واقعہ، قصص، گپ و حبر، احکام، مسائل، ہرچی اتکا گنجائش مطابقا چیدہ چیدہ کاہاں دیما۔ ہمے گپانی توکا یک گپے، ہمے واقعاتانی توکا یک واقعہ، واقعہ غزوہ احد کہ ایشی تفصیل و تذکرہ چیزی داستا درساں چہ مئے شمئے دیما پیش بوگائیں کہ غزوہ احد چون پیش ات، غزوہ احد ءِ پیشاگ ءِ وجہ چی بو، غزوہ احد مدینہ توکا بو یا ڈنا پیش ات، غزوہ احد ءَ مسلمانانی تعداد، غزوہ احد ءَ مسلمانی شکست و فتح، غزوہ احد ءَ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءِ ہمراہ اصحاب کرام رضوان اللہ تعالی اجمعینانی انداز، آہانی قربانی، آہانی پاکیزہیں جذبہ و ولولہ، اے درست مئے شمئے دیما بیان بوت۔ تو غزوہ احد خلاصتاً ایشا کہ مسلمانانی مختصریں تعدادے گوں کافرانی بلائیں جمے غفیرے گما بیت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک مختصریں جماعتے کوہ سرا نادینی کہ شما ہمدا ببے تاکہ پشتکائی مسلمان سر کہ حملہ مکن۔ ابتدائی جنگا مسلمان جنگا کٹاں، لیکن آ سمجھاں کہ جنگ کٹتا ختم بوتا۔ آہانی دستا لغزش ہمی بی کہ جاگہ یلہ کناں۔ آ کا ہم مال غنیمت یا جاگہ کنگے، ہمیشانی گما یا جاگہ باں۔ آ وھدا حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ مسلمان نہ بوتا۔ لشکری زوری پشتکائی آ مسلمان سرا حملہ کن۔ مسلمان بے انتہا بیوار باں، مسلمان سک پریشان باں۔ حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ کہ جنڈا دستائیں شہید کنگ بی۔ ہمے گپے پشتا دروگیں افواہ پیلائینگ بی کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم نعوذ باللہ شہید کنگ بو۔ و مصحابہ کرام رضوان اللہ تعالی عنہم یکے کٹتگی جنگ ہار وارتا پریشان، دومی پشتکائی حملہ بوتا پریشان، سیمی رسول اکرم صلی اللہ علیہ وسلم شہادت خبر ہشکتا پریشان، پریشانی در پریشانی، غم در غم۔ تو یہ زیادہ ہی پریشانی آ گھبراہٹ شکار بو، چیزی مردم ہمت توستاں۔ تو بہرحال و بہر کیف مسلمان باز جنجال تہا بوتاں، مسلمان بے انتہا پریشان بوتاں، مسلمان باز شدائد، باز مصائب، باز تکالیف اوپار کشگا مجبور بوتاں مسلمان۔ تو مسلمانانی سر یک بلاہیں جنجالے ات۔ بہرحال کٹتگیں جنگ اے پیما ہار ورگ بو، فتح یابیں جنگ اے پیما شکست گوں تبدیل بو۔ مسلمانانی شر یک بلاہیں جماعتے شہید کنگ بو، 70 مسلمان شہید کنگ بو۔ تو ای غزوہ احد خلاصہ ہا کہ گوستگیں درسانی توکا مئے شمئے دیما سجیں گپ تفصیل گوں ماتکاں۔ سوال اشیں کہ اشی توکا مسلماناں یک بری جنگ کٹت، یک بری فتح بو، یک بری فتح آ چی بعد مسلماناں پدا جنگ ہار وا۔ حکیم، اللہ تبارک و تعالی حکیم ذاتے۔ حکیم ذاتے ہچ کار مہ حکمت خالی نہ انت۔ مسلمان سرے مشقت است، مسلمان سرے تکلیف اتکاں، مسلمان سرے جنجال اتکاں، درسانا مانا مانا، درسان حکمت و راز مانا۔ آدگے برے کہ انسان عقل اگاں نہ سمجھی و نہ پہمی و اود سر بوت نہ کاں، آدگے ابرو کہ صحیح۔ لیکن بہرحال و بہر کیف پہ مسلماناں اشی توکا سک باز خیر و خوبی مانا۔ چہ درساں پیش اشیں کہ تو گویا کہ مرچیگی درس توکا کوشش ہمیش کناں، ہمیچو غزوہ احد توکا اسرار و رموز و حکم و حکمت گپ پرچی کہ استیں، ایشانا مختصر اندازہ خلاصتاً پیش کنگے کوشش کناں۔ اللہ تبارک و تعالی مار شمارا سمجھگے و عمل کنگے توفیق نصیب بی۔ اول نمبر اشیں کہ مسلمانانی مقابلہ گوں کافرانی گوما بوت اور مسلماناں رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہما جماعت را کہ اودا پابند کتگا کہ تو ادا بنند، آہاں ای پابندی کامل طریقہ پورا کت نہ کو، ای حکم کامل طریقہ پابندی کت نہ کو۔ اے لغزش وجہ، صورتاً اے غلطی وجہ مسلمان بلاہیں آزمائش تہا کپتاں، بلاہیں پریشانی تہا کپتاں۔ اور ایشی توکا ای راز مانا کہ او مسلمان، ہر جاگہ تو رسول اللہ فرمانا یلہ دے تو مصیبت و جنجالانی آماچ بے۔ ہر جاگہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حکمارا یلہ دے، ہر جاگہ نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم مبارک سنت یلہ دے، ترا سک باز جنجال برداشت کنگی انت، ترا سک باز پریشانی برداشت کنگی انت۔ لہذا یہ اشارہ اور اشی توکا ہمیں مانا مانا و مسلمان سنت زندگی ہچبر یلہ مدے، جان بدے لیکن سنت یلہ مدے۔ فرمان نبوی ہچبر یلہ مدے۔ فرمان نبوی ہر جگہ تو یلہ دا، تئی زندگی دنیا و آخرت ہر پیمیں جنجال و مصیبتانی آماچ بی۔ لہذا اے گونڈکیں معمولی لغزش وجہ، اے معمولی سنت یلہ دیگ وجہ، فرمان نبوی صلی اللہ علیہ وسلم کامل طریقہ اتباع نہ بوگ وجہ، مسلمان چنچو بلاہیں جنجال تہا کپتاں، چونیں بلاہیں پریشانی تہا کپتاں۔ تو اولی سبق مسلمان ہمیں رسد کہ او مسلمان، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانانا، سنتانا ہچبر یلہ مدے، ورنہ تئی ہما روچا کہ تو سنت یلہ دے فیصلہ کو، ہما روچا تئی شکست فیصلہ بی، ہما روچا چی تئی ہار فیصلہ بی، ہما روچا چی دنیا و آخرت تئی غم و پریشانیانی فیصلہ گڑا بزاں تئی دستے گوما تو کنائینتا، اگاں تو سنت یلہ دات۔ فرمان نبوی اتباع کامل نہ بی۔ دومی اللہ تبارک و تعالی اشی توکا ہمیں حکمت مانا تاکہ پکائیں مسلمان ظاہر بہ بنت، تاکہ کچائیں منافق ہم ظاہر و باہر بہ بنت۔ در حقیقت یہ امتحان یا پہ مسلمانانی واسطہ بلاہیں آزمائش یا، اور یہ آزمائش مقصد ہمیشہ کہ اللہ تعالی یہ آزمائش ذریعہ کافرانی جڑاں ختم بکن، بنگوج بکن، مسلمانانی گناہ ہم معاف بکن۔ اللہ صاف صاف فرمائیں کہ تاکہ اللہ تبارک و تعالی مومنانا پاک و صاف و صلاح بکن اور کافرانی جڑاں ختم بکن، بنگوج بکن۔ اے مقصد خاطر اللہ تبارک و تعالی مسلمان آزمائش تہا دور دا۔ دومی، سیمی کہ تاکہ ہما مسلمان کہ آنی دلانی توکا رب ملاقات شوق و جذبہ و ولولہ، یا ہاں وتی رب ملاقات نصیب بی بی شہادت ذریعہ، شہادت یک سعادتی، شہادت یک بلائیں عزتی۔ یہ 70 اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین کہ غزوہ میدان احدا کہ آنی لاش ایر اتاں، یہ ہما مبارکی شخصیت اتاں کہ آہاں رب ذوالجلال ملاقات نصیب، شہادت سعادت نصیب۔ تو حصول شہادت سعادت خاطرہ اللہ تبارک و تعالی ہنچیں حالات پیدا کو تاکہ چیزیں منی دوستاں کہ منی ملاقات لوٹا ہنی واسطہ آسان بی بی منی ملاقات۔ آ جنت چی فائدہ کہ مولا ذوالجلال ملاقات امام بی۔ انچو کہ آ پل ء ہچ فائدہ نی کہ آ وشبو مکاں۔ و ہمے پیما آ چماں نبی ہچ فائدہ نی کہ آ مولا ذوالجلال دیدار آہاں نصیب مبی و آ صرف شہادت ذریعہ۔ صورت صرف شہادت کہ شہادت بی بی آہاں سعادت برسی۔ و اللہ صاف فرمائیں، اللہ یہ آزمائشی صورت یہ واسطہ بنائیں تا تاکہ ویتخذ منکم شہداء، چیزی مردم شہید بکئیں، شہادت سعادت شنہ برسی۔ شہادت سعادت حاصل کنگ خاطرہ اللہ تبارک و تعالی چیزی آزمائش و چیزی جنجال ہنچی صورت پیدا کو کہ شہادت والہانا شہادت نصیب بو، نیک بختانا سعادت نصیب بو۔ دومی، چارمی ہبر، دانکہ منافق و لچ ظاہر ببن۔ اللہ تبارک و تعالی تاریخی انداز و طریقہ ہر وہدہ مسلمانان آزمائش تہا دور داں تاکہ لچ و منافق ظاہر ببن۔ آ کہ راستی مسلمانی ہر رنگ جان قربانی تیاریں، ہر رنگ مال قربانی تیاریں۔ لیکن آ مردم کہ منافق بی، کامل ایمان والا نہ انت، ظاہر بس ایمان دعویٰ کنگائیں، چوشیں مردم آزمائش و جنجال و مشکلات گندی فوراً پشتا کیزی۔ چوشیں لچانی رازانی آؤٹ کنگ خاطرہ، چوشیں منافقانی منافقت پدر کنگ خاطرہ رب ذوالجلال چوشیں حالات پیدا کو۔ چمیشا اللہ تبارک و تعالی فرمائیں کہ امتحان مسلمان سرا ضرور بہ ضرور کے۔ ای مگو ما ایمان آورتا بس ختم قصہ، نو امتحان نے۔ تئی مستری امتحان اشیں کہ وتی جندے ذات طمع و مرادانا دبائیں، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سنتانی سرا برو۔ تئی دل ہرچی گوشی، تئی رسم و رواج چی گوشاں، اے درسانا یلہ بکن، رسول اکرم صلی اللہ علیہ وسلم زندگی بودی۔ مستریں آزمائش ہمیشی۔ روز اولا چی امتحان تے شروع بی۔ ہر وڑا جنجال و مشکل کے انسان سر۔ تو چی گوشتا؟ صرف لا الہ الا اللہ وانت، بس ختم۔ مسلمان، مسلمانی آثار وتی توکا بیار۔ مسلمان، مسلمانی ولولہ وتی توکا بدار۔ مسلمان، مسلمانی غیرت وتی توکا بدار۔ اللہ یک وجہ ہمیں بیان فرمائیں، اے صورتحال ءِ واسطہ پیش ات تاکہ خدا کافراں بن گوج بکن، یا عجیبی وجہ۔ مسلمان ہر وارتا اللہ بساں، تو اے بسمجھ کہ گویا کہ اللہ فرمائنگائے مسلمانان ہم ہار دیائیں تئی واسطہ تاکہ کافرانی نام و نشان گار بی بی۔ مسلمان ہر وارتا کافرانی نام و نشان بوگی واسطہ، عجیبی گپ۔ مسلمان بکٹتے کافرانی نام و نشان گار بو۔ اللہ فرمائنی مسلمان ہار دیائیں تئی واسطہ کہ تاکہ مسلمانانی، تاکہ کافرانی نام و نشان گار بی بی۔ اشی راست چی؟ اے واسطہ کہ مسلمانانی وحدی کہ ہمراہ شہید باں، مسلمانانی، مسلمانیں برات کہ وحدی کہ شہید بی، آئی دل توکا غیرت چست بی، آئی ولولہ ولولہ پر بی، آئی جذباتانا جذبہ پر بی، آئی تمام مراد ہمی بی یک کافر بی مبچی۔ نو پدا وتی ہمتانی سرا، نو پدا وتی جذباتانی سرا، نو وتی ولولہ سرا، نو وتی راستین و پکائیں غیرت سرا دینی و اسلامی کار کنگ شروع کن۔ جب تک کافر، یک کافر بھی ہستیں، یہ مراد ہمیشی کہ جہاد ذریعہ ہی پلیتاں چی دنیا پاک کنگ بی۔ اے مرتگیں ولولہ و جذباتارا کامل کنگ واسطہ، غیرت تارا پورا کنگ خاطرہ اللہ تبارک و تعالی ہم یہ حالات بنائیں تھے۔ تو آزمائش و امتحان انسان سر رکھے۔ انسان چہ امتحان آزاد نہیں۔ مسلمان چہ امتحان آزمائش پاک نہیں۔ آزمائش ضرور بضرور سر تک۔ اچ وڑا کہتی سرا، ہر ایک را وتی وتی وڑی آزمائش و امتحان۔ آزمائش ہر ایک سرا کہ ادگے وڑی کہ ہر کسی درجہ مستریں، یہ مشکلیں، مشکل ترین بھی، مشکل ترین امتحان بھی، یا کسی درجہ کستریں، کسترین۔ انچو نگندے، یک شخصی کہ 10 وانگا، 10 کلاس مطابق آئی امتحان بھی، یک شخصی قاعدہ وانگا، قاعدہ مطابق آئی امتحان بھی۔ نو قاعدہ تو کوسچن پیپر زورے و 10 کوسچن پیپر زورے چارے کہ ای بھی امتحانی، ای بھی امتحانی، چوشیں زیادتی کہ چوشیں بلے مشکل امتحان ہے، امتحان قاعدہ وڑا بھی بھی۔ ہر یکے ہما وتی وتی وڑیں امتحانے، ہر یکے را ہمینچو گنجائش ہست، آئی امتحان ہما رنگینے بی۔ اصحاب کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین چونکہ اعلیٰ شان مالک اتاں، اے استانی امتحان بھی اعلیٰ شانے۔ آنی امتحان بھی انچیں برز و بلندینے بی۔ واللہ فرمائیں ضرور بضرور امتحان گیری، امتحان ضرور بضرور کے۔ ایشی چہ ایمن مبو بس نما وشیانی توکا۔ ہر رنگا انسان سرا آزمائش کے، امتحان کے، جنجال کے، تکلیف کے، بیماری کے۔ چمیشا رب ذوالجلال فرمائیں تو، وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون۔ رب ذوالجلال فرمائیں، او مسلماناں، او انساناں، دنیا داراں، گوش بدارے اللہ احکاما۔ رب ذوالجلال فرمائنی، ضرور بضرور شمارا ما امتحان گریں، شمارا چکاسیں چاریں۔ بشیء، کجا بھی چیزی ذریعہ، من الخوف، بری ترس و خوف ذریعہ خدا ترا امتحان گی۔ والجوع، کدین شدیکی ذریعہ، کنگلائی ذریعہ تئی امتحان گی، بارے مولا ذوالجلال یلہ دیے یا نا، دینا یلہ دیے یا نا، محمد رسول اللہ فرمانا یلہ دیے یا نا، یا قرآن یلہ دیے یا نا، رحمانا یلہ دیے یا نا۔ بری ترس ذریعہ امتحان کے، بری خوف ذریعہ امتحان کے، بری شدیکی ذریعہ امتحان کے، ونقص من الاموال، بری کاروبار نقصان ذریعہ امتحان کے، بری بری تئی دکان نقصان ذریعہ امتحان کے، بری بری تئی مال و دولتانی گار و گور بوگے ذریعہ، دز و ڈنگانی برگے ذریعہ، نقصان بوگے ذریعہ ہم امتحان و آزمائش کے۔ والثمرات، بری بری تئی پل و نیوگ و آمین نقصان تہا رو۔ اے ہم خدا ذوالجلال امتحانی بی۔ باری بندہ چاریم پری نقصان خاطر من مولا ذوالجلال سرا اعتراض و سوال کنگا لگی یا رب ذوالجلال شکر اظہار کنگا لگی۔ ربا فرمائنی، ہر رنگیں امتحان تئی سرا کئے، ہر رنگیں جنجال تئی سرا کئے، ہر پیمیں مشکلات تئی سرا کئے، برے گپا یاد بیرا، وبشر الصابرین، مژدہ و خوشخبری پہ ہما شخص آئین کہ آ صبر بکن، مولا ذوالجلال مددانی انتظارا بنندی۔ الذین اذا اصابتهم مصیبہ، ہما مردم کہ آنا مصیبتی کیت و رسی، قالوا، گڑا ہمے گوشاں، انا للہ، ما تو اللہ ئیگاں، ما تو مولا ذوالجلال ئیگاں، منی زندگی مولا ذوالجلال ئے، منی جان مولا ذوالجلال ئے، منی مال مولا ذوالجلال ئے، منی اولاد مولا ذوالجلال ئے، منی داتگیں ٹھیکی مولا ذوالجلال ئے، منی داتگیں جائیداد مولا ذوالجلال ئے۔ اشانی توکا منی ہچ قسمے کمالی نی، اشانی توکا منی ہچ قسمے کمائی نی۔ درست مولا ذوالجلال فضل عظیمی، مولا ذوالجلال فضل کبیری، مولا ذوالجلال فضل عظیمی کہ من دولت مندم، مولا ذوالجلال فضل عظیمی کہ منی زندگی اللہ رب العزت منا داتا، مولا ذوالجلال کرم نوازی کہ رب ذوالجلال منا اولاد داتا۔ لہذا اگاں مولا ذوالجلال اشاں ببا، بزاں وتی جندے امانتی پچ گتا برتا، منا ناراض بوگے ضرورت نہیں، منا ناراض بوگے حقام نہیں۔ زندگی جند بھی ہمائی گن، اولاد جند بھی ہمائی گن، مالانی جند مالک و واہند ہم ہمائے۔ لہذا آگا مالا ببا، آگا جانا ببا، آگا اولادا ببا، لہذا آیا یک امانتی ہما کہ منی کرا ایر کتگا، منی ہما داتگیں امانت ترا واپس داتا۔ لہذا نوں منی دیانتداری ہمیش انت، منی ذمہ داری ہمیش انت۔ امانتدار وھدے کہ شخص کہ مالک کہ وتی مالا لوٹی، منی ذمہ داری کہ دیانتداری ہمیش انت، امانتداری ہمیش انت، ذمہ داری ہمیش انت کہ آئی داتگیں مالا را ہما وڑا پہ سلامتی پہ خوشی حوالہ بکئیں۔ نوں من حق منی ناراض بیت، پرچہ لوٹے، پرچہ برے۔ ربا فرمائنتیان کہ انا للہ، ما اللہ ئیگاں، و انا الیہ راجعون، ما درسان رب ذوالجلال بارگاہ روگین، درسان رب ذوالجلال دیما پیش بوگین۔ لہذا دنیا جیسا گوزی، کیسا گوزی، رب ذوالجلال ناراض مبی، رب ذوالجلال ناراض مبی۔ تنگی کے، مشقت کے، مصائب کے، شدائد کے، تکالیف کے، درست امتحان واسطہ باریں چونو کن۔ چمیشا رب ذوالجلال فرمائیں، الف لام میم، احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون۔ آیا ہمے مردم آیا ہمے سمجھتا کہ آنا پرے گپا یلہ دیگ بی کہ آں گوشتا بس ما اللہ منا، اللہ سرا ایمان آورتا، بس دگہ ہچ نہ لوٹی، نماز نہ لوٹی، روچگ نہ لوٹی، عبادت نہ لوٹی، سنت زندگی نہ لوٹی، ہرچی کنے وتی مرضی بکن، بس تو لا الہ الا اللہ ونتا۔ نا، نا، اللہ فرمائے ہچبر چون نہیں۔ ہچبر چون نہیں کہ کشی صرف لا الہ الا اللہ ونتا، لا الہ الا اللہ محمد رسول اللہ ونتا، منی معبود برحق مولا ذوالجلال ہیں، منی نبی و پیغمبر محمد رسول اللہ ہیں، اشی بعد بس خاموش، اشی بس قصہ ختم، اشی بعد دگہ ہچ نہ لوٹی۔ اے گپے ہرچی کہ گپے تو جدا اشی تقاضے سر عمل کنگ تی سر لازم ہے۔ اشی تقاضانی سر عمل بکنو تو مسلمان ہے۔ ترچو یلہ دیگ نبی، نو تی بلائیں امتحانے ترا گرگ بی۔ یک نیمگی تی دل مرادیں، یک نیمگی محمد رسول اللہ فرمانیں۔ اگر دل مراد زوری بزانی گپی جتا دروگی بستا گوشتگی لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اگر وتی دل مرادانا پشتا چگل داں، لا الہ الا اللہ محمد رسول اللہ بنیادا محمد رسول اللہ غلامی زوری۔ دنیا گوشی، بلی گوشی، ہر کس سچی، بلی سچی، محمد رسول اللہ دامن یلہ نہ کنی۔ گڑا بزاں امتحان تو پاس بوتے۔ واللہ گوشتا، آزادی نی، ولنبلونکم، ضرور بضرور شمارا امتحان گیریں۔ خدا وعدہ ہیں۔ خدا کہ چو وعدہ کتا کہ امتحان کے تی سرا، گڑا بہر حال و بہر کیف تی سرا امتحان کے۔ امتحان ہر رنگ کے ہوتے، امتحان ناکام مکان۔ یہ آزمائش چو فیل مکنائن۔ امتحان چو ترا فیل مکنائن۔ وتی وتارا بسنبال۔ ہر جگہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پاکیزیں فرمان و نمونہ دیما بکن، چو مبی کہ پٹڑی ڈنڈر بیائیں و لٹ بوری۔ ناکام بی بی، نامراد بی بی۔ اللہ تبارک و تعالی چشیں بلائیں آزمائش کاری انسان سر۔ واللہ فرمائیتا بچا، شمار ما گوشگاں، شمار ما امتحان گیری، شما چو یلا نئے۔ ولقد فتنا الذين من قبلهم، اے گپا یلا دے، گوستئی مردم بھی انچو امتحان گپتا ما۔ اے نوکیں گپے نہ کہ میں ترا امتحان گریں۔ امتحان گرگ انداز میں پرانا طریقہ ای، میں پرانا ترتیبی۔ تاریخ گواہیں، انبیاءانی سرا آزمائش ات، انبیاءانی ہمراہانی سرا بھی آزمائش ات۔ بہر حال و بہر کیف تی سرا امتحان کے، آزمائش کے۔ یا اللہ، تو چوشیں بلائیں جنجالانی تہا دور دیے، تو شے امتحان گرگا ہوں۔ چوشیں بلائیں بیماریانی تہا دور دیے، تو شے امتحان گرگا ہوں۔ چوشیں بلائیں نقصانانی تہا دور دیے، تو شے امتحان گرگا ہوں۔ جان خطرہ رو، تو شے امتحان گرگا ہوں۔ برے مال خطرہ بی، تو شے امتحان گرگا ہوں۔ مولا ذوالجلال، شے راز چین؟ اشی وجہ چین؟ یہ امتحان معنی چی بیت؟ رب ذوالجلال فرمائن، فليعلمن الله الذين صدقوا وليعلمن الكاذبين۔ رب ذوالجلال فرمائن، ضرور بہ ضرور معلوم کنائنی رب ذوالجلال، ضرور بہ ضرور دنیا پیش داری رب ذوالجلال ہر ما شخصا کہ آئی راست گشتا کلمہ وانگا یا کہ دروگ بستا کلمہ وانگا۔ کلمہ وانگا ہر کس راست گشتا، مولا ذوالجلال دامنا یل ندان، رسول اللہ دامنا یل ندان، جان دام محمد رسول اللہ دامنا یل ندان، مال دام محمد رسول اللہ دامنا یل ندان، ہر پیمی قربانی دان رب ذوالجلال بارگاہ، رب ذوالجلال احکامانی پورا کنے ہاترا ہر رنگیں قربانی دن، لیکن بہرحال و بہر کیف رب ذوالجلال حکمانا یل ندان۔ رب فرمانا یل ندان۔ ای راست، ای بزن لا الہ الا اللہ محمد رسول اللہ، ہر کسا گوشتا برے راست گوشتا یا دروگی بستا، ای راز پٹگے واسطہ۔ اللہ فرمائن، ای راز پٹگے واسطہ، ای دروگ درکنگے واسطہ آزمائش و امتحان و انتظام کتا، تاکہ ہر کجا مردمی کہ راستیں گپ سرا ایمان ہچبر یل ندان۔ فرمان رسول ہچبر یل ندان۔ اور ہر کس دروگ بتائی، دروگ بستائی گپے سرا، کچا بوتائی گپے سرا، آ فوراً طریقہ یل دان، وتی پدا نفس پرستی غلامی شروع کر، نفس غلامی شروع کر۔ تو چمیشا اللہ تعالی فرمائن، فليعلمن الله الذين صدقوا وليعلمن الكاذبين۔ گڑا ضرور بہ ضرور اللہ معلوم کن، بزاں اللہ پوری دنیا دیما پدر کنائنی گپا کہ ای شخص دروگ بندی و لچی، و پدر کنائنی گپا کہ ای راست گوشگائیں۔ دروگ بند و راست گو اللہ ظاہر کنگے واسطہ امتحان گی، بندہ ہر آزمائش گی۔ لیکن ایک عجب مشکلی، آ مشکل ایشی، بری بری انسان سرا بیماری کے امتحانی، بری بری انسان سرا بیماری کے گناہانی سزا، خدا ناراض ہیں۔ بری بری انسان سرا مصیبت کے اللہ ای درجہ بلند کنگ لوٹی، امتحانی۔ بری بری ای سرا مصیبت کے ای گناہانی سزائیں۔ بری بری مال نقصان بی آزمائش وجہا، بری بری مال نقصان بی گناہانی وجہا، بری بری پریشانی کے آزمائش وجہا، بری بری پریشانی کے گناہانی وجہا۔ جنجال نو ایشی، مشکل نو ایشی، ہچ مصیبت سر نوشتہ نہیں کہ ای اتکا، ای مصیبت اتکا، اللہ تی گم راضی، تی درجہ بلند کنگ لوٹی۔ اللہ تو راضی کتا، ترا اللہ راضی کنگے شوق انت، اللہ نزدیک بوگے شوق انت، اللہ نزدیک کی بندہ بنگے شوق انت۔ تئی اعمال سستاں، تو غافلے۔ اللہ نزدیک بے واسطے واسطہ اعمال پابندی ضروری ہیں، گوں تو نبی۔ اللہ نزدیک بوگے واسطہ گناہانی دوری ضروری ہیں، گوں تو نبی۔ گناہانی ارتکاب، نیکیں اعمالا چہ غفلت، اے دوئیں چیز خدا چہ مردم را دور کناں، جبکہ تئی مراد ہمیش خدا ہما نزدیک ببیں۔ چوشیں بندہ ہم اللہ تعالی فضل و مہربانی وتی ایک انتظام کن چوشیں بندہ واسطہ۔ اے بندہ تمنا ہم اللہ نزدیک ببی نہ بوگائیں۔ چوشیں مردمار اللہ تبارک و تعالی نو چوشیں مشکل و آزمائش تہا دور داں، پریشانی تہا دور داں، مصیبتاں تہا دور داں، وڑ وڑیں رنگ رنگیں ہر کسی وتی وتی وڑیں فکری و پریشانی تہا دور داں، تاکہ ایشی وجہ چہ درجات بلند بباں، تو یہ گناہ معاف بباں، اور تاکہ اللہ نزدیکی قابل ببی، خدائے خاصیں بندہ بنگے قابل ببی۔ ای کار خاطرہ اللہ تبارک و تعالی یہ چوشیں انتظامی بنائیں۔ اللہ تبارک و تعالی یہ چوشیں انتظامی بنائینی، ای ہمیں کار خاطر۔ مسئلہ اشیں کہ ہر پریشانی کہ آئی سر نہ لکھتا کہ خدا راضی ہیں پریشانی واسطہ اتکا کہ تی درجہ بلند با، یا تو شتی گناہانی سزائیں تو نالائک کہ خدا ناراض کتا۔ زانگ نبی۔ بلے ایشی زانگ یک وجہی، یک نشانی است۔ کجام پریشانی اتکا تی اللہ راضی شے، یہ پریشانی اتکا اللہ گوں تو ناراض، گناہانی سزائیں۔ ایشی یک نشانی۔ ایشی مردم بھی سمجھ۔ آزماش ہر رنگا مردم سرکی۔ چیز مطمئن مبی کہ مسلمان لا الہ الا اللہ محمد رسول اللہ ونتا بس من پارگوں۔ نا، ہر رنگ تر قربانی ضرورت ہے۔ مجاہدہ ضرورت ہے، قربانی دیگے ضرورت ہے۔ چمیشہ فرمائنا ایک شخص مسلمان بو، مردے مسلمان بو، مردم گلاں شے، آر گورا دیگا، خوشخبری دیگا، تر مبارک بی، تو ایمان آرتا، مسلمان ہے۔ گوشی مردم آ کہ شے مبارک بادی دیگا ہاں، یا شخص پاد اتک۔ گوشی تو آئی گوشہ گوشگا لگے۔ آنو تو گوشی تو گلے، ما ترا آر گورا دیگا، رمضان کے تی ماس بند بی گڑا۔ رمضان کے ترا پتہ چلی گڑا مسلمانی چیا گوشن۔ مسلمانی آزمائش ما، امتحان ما۔ چمیشہ حضرت عمرو بن عبسہ رضی اللہ تعالیٰ عنہ نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم جست کو کہ تو کائے؟ واجہ فرمائے من نبی ہوں۔ تو چیا اتکگے؟ گوشی اللہ منا ای واسطہ پیدا را داتا بت پرستی ما ختم بکیں اور بت پرستی ختم بکیں، رحمان عبادت شروع بکیں۔ ای کار خاطر خدا منا دیم دات۔ تو ایشی جوابا حضرت عمر بن عبسہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائیت کہ ترا گڑا اللہ تئی ہمراہ کے کہیں بلائیں مشکلیں کار تر پوری مکہ کفر و شرک تہائیں اور تو گوشگائے کہ ما ای کارا کہیں خدا سجیں بتاں مردم یلہ بکنا، یک خدای عبادت شروع بکنا، ای چوشی بلے مشکل کار تئی ہمراہ کہیں کارے گما گڑا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جواب دا کہ بس حر و عبد، یا غلام یک آزادی، دو مردم منی۔ تو دو مردم شورے مشکل کاری کنگا ہے۔ تو حضرت عمر بن عبسہ رضی اللہ عنہ فرمائے، من لوٹی متی ہمراہ بی بی، واجہ شی متی ہمراہ بی، واجہ فرمائے، بچا اگاں تو ہمراہ بے، ادا مصیبت انچو کہ، ادا پریشانی انچو کہ، انچو کہ برزگے سرا چی، کوہ سرا چی، آپ جہلگا چو اسپیڈے گوما کہ، ہمیں رنگ تئی سر مصیبت کا، ہاں، اگاں تو ایمان زورگا تیار ہے۔ بس تیار ہو بلی مصیبت کے۔ واجہ فرمایا تھا تو واقعی چو خدائے نام خاطر مصیبتانا قربان، مصیبتانی وترا حوالہ کنگا تیار ہے۔ گڑا گپا یاد بدار، خدائے مدد تئی گوما چوکا ہاں، چوکا روش در کے تابان بھی پوری دنیا شنگو بھی۔ خدائے مدد ہم تئی گوما چوکے۔ لہذا بندہ سرا آزمائش و امتحان ہر رنگ و پیما کیت۔ لیکن او بندہ یاد بدار، ہر کجا مردمی صابر و شاکر بی بی اور امتحان پاس بی بی، رب ذوالجلال مدد آئی گوما آپے پیما رچاں کاں، سہولت گوما انچو کاں خدائے مدد۔ شرط اشیں کہ مردم ہمت گوما بوشتی، استقامت گوما بوشتی۔ اللہ تبارک و تعالی مہربان ذاتے، ہمیں آزمائش و امتحان ذریعے تر عظیم و شان کامیابی عطا فرمائی دی۔ چمیشہ واجہ فرمائے، دعا بکن، مولا من مصیبت انت مکن، من آزمائش مگر من آزمائش قابل نہ ہوں، اگاں امتحانی کہ من مولا ناکام مکن کہ رسوا و بینگ۔ و اللہ تبارک و تعالی ترتیبی، اللہ تبارک و تعالی شان اقدس یک اندازی، ہر وقت قربانی لوٹی، نو کہ تو تیار بے گوشی، بس ٹھیک نزوری نہیں، بزن داتا تو، اے اللہ انداز شی یاد کن۔ لہذا امتحان پیل نہ بے، خدا اگاں جان لوٹے، تیار بو، تی جانا نزوری، شی بدل تر دم۔ مال لوٹے، تیار بو، شی بدل تر دم۔ ہر چیز ترا قربانی ضرورت بو، قربانی ہچبر پشتا نہ کھنزے، بزاں امتحان پیل ہے تو۔ ہر رنگا تو تیار بو، تی مزاج قربان کن، خدائے مدد تانی انتظار کن، چون خدائے مدد تی کرا کن۔ آزمائش کے صبر کو، خدا ترا مدد کن۔ پرچا اللہ تعالی اندازی مارز کو کہ قربانی لوٹی نزوری۔ تو نہ گندے حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام آرا گوشی، آپا دور کن۔ آپا دور کنے مردم چون بی؟ آپا بڈی، بڈی مری، جان رو۔ موسیٰ علیہ السلام کہ تیار بو آپے دور کنگا، اللہ فرمائے، چلو ٹھیک ہے، تیار ہے، گڑا بزن تو داتا قربانی، آپے تو کبھی سلامت بو۔ ابراہیم علیہ السلام آسا دور کن مچتے امتحان روچن۔ گوشی ما وہ دور کئی۔ اللہ فرمانی منی نام خاطرہ وتی کہ چو وتی جانا قربان کرتا تیارا بزن تو وتی جان داتا۔ برو آسے توکا بھی سلامت تو۔ او اسماعیل علیہ الصلوۃ والسلام، تو تی جانا قربان بکن، جانا کارچ چیرا بدے وتی۔ اللہ نام خاطر وتی جانا کارچ چیر دیگا تیار بو۔ جی او اللہ، ما تیار ہوں۔ اچھا، تو کہ تیار ہے، گڑا بس جان داتا، بس قربانی قبول۔ مرچی تک امت مسلمہ واسطہ ہم ہمیشہ ہیں۔ ہر کجا مردمی بکشی، پسی بکشی، گورانڈی، رب ذوالجلال آئیرا وتی حقیقی چکے ذبح کنگے ثواب عطا فرمائی۔ یہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام، حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام امتحان پاس بوگے برکت۔ امتحان کے پاس بوتے، امتحان کے پاس بوتے، لہذا بزن تو قربانی داتا، بس ٹھیک ہے، ثواب ہم تر رسی، پاس ہم بوتے۔ اچو کہ نہ گندے یک گونڈی چکے را صدی گونے، یک مردم مسکرے گوشی، من چو صدی من ندیے، اگر ٹالی بکن تو دل تے انچو وش بی کہ یکے صدی بدل دگہ صدی بھی دیے گو۔ بزو یہ تئی، بزو تئی بزن تو من داتا۔ و بری بری تو چون کرے دست گرے پدا واپس دیے تو بزن من داتا۔ اے انداز ہے، اے انداز محبت ہے۔ رب ذوالجلال بندہ گوں محبت ہے۔ بندہ کہ قربانی تیار بی، رب ذوالجلال تیار ہے، بس ٹھیک ہے، تو بزن داتا۔ ایشی چی بہترین، بہترین حالات آئی رداں۔ بہترین مال بدل گیشتری مال آئی رداں۔ بری بری حالات سنگینا، تکلیف توکا ہے، مشقت توکا ہے، خدا راہ دراگ دراگ تقاضائی۔ تو ہمت کنے در کائر، بلے ہمت چاری بری۔ خدائے نام خاطر تو شے ہمت تر ہست کہ دنیا نظام خراب کنو درا پہ دین خاطرہ، دین خاطرہ وتی دنیا خراب بکا، ای غیرت تو یہ ہمت بری تو کا مان مان نہیں، ای چکنے خاطرہ۔ نو کہ تو گوشے من تیار ہوں، بس تیار بوئے گوما گو، خرابی حالتانی شر کنگے ذمہ دار مولا ذوالجلال۔ اللہ تعالی تی خرابی حالتاں ہم وش کن، پریشانی ہم دور کن، سجن جنجال ہم ختم کن۔ دوستی فرمائنی یک رندے یہ چو من در اتکگوں سالا، بس من تیار بوتگوں دلا، صرف 5000 روپی من کیسگ بوتا، بس در اتکگوں، بس مشتار چی بی بی بی۔ ہمت کتا در اتکگوں، گونڈے لوگے ما سیٹو جتا بوتا، وتی لوگیا را زرتا ماتے لوگا رسینتا، وہاں اللہ نام در اتکگوں۔ واپس ما کائیں، منی لوگ تیار، ہمسایگاں بستا۔ گوشی ما اگاں وتی کمائی سرا ببستیں، ما 2 سال ابھی لوگ را تیار کت نہ کو۔ اے دیما سال بھی جتا، ما کائیں کمرے چاتا رستا۔ مردم وتی وڑا کم کم ما کار کتا۔ بزاں منی لوگا آپ انتظام ہستیں، ہمسایگاں لوگا آپ انتظام نہیں، مردم ضرورت بوتا، ادا آپ زورتا، مردم چارتا پہ ایشی آپن زورگا، ما بعدیں غیرت بکنیں، شے کاری بکنن گو۔ یک سمٹی آورتا، یک ریکی آورتا، آہستہ آہستہ کم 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 بندان وتا کہ سالا کائیں کمر چتا سر۔ شما بزاتے چوشی ما دگہ سالی جا، بلے دو کمرہ بوتن۔ رب ذوالجلال سر توکل کنے درکائے، رب ذوالجلال مدد تی کے رکھاں۔ اللہ مدد تی کے رکھاں۔ لیکن امتحان فیل نہ بے۔ امتحان فیل بوگ رسوائی۔ امتحان فیل بوگ رسوائی۔ چمیشا اللہ تبارک تعالی فرمائنت کہ امتحان کہاں ای واسطہ تا کہ چارگ لوٹیں کہ کے پاس بی، کے فیل بی، کے دروگ بندیں، کے راست گوئیں۔ اے راز پٹگ واسطہ امتحان کے، منافقانی دگیجگ واسطہ امتحان کیت، لچانی دکنگ واسطہ امتحان کیت۔ لہذا ہر رنگ امتحان آزمائش کہ کے دین ہچبر یلہ مدے، خدا نخواستہ چو مبی کہ تو فیل ببے و تئی نیمگا لنکوک ٹال ببی کہ لچی مردمی، منافقی مردم۔ امتحان وتر ہر رنگ پاس کرنے کی کوشش بکن۔ ما عرض کو کہ بعض اوقات گناہ وجہ چی پریشان بے، بعض اوقات آزمائش وجہ چی پریشان بے، دوینانی نشانی چی؟ اشی نشانی اشن۔ ہر وحدہ پریشانی اتک، پریشانی گوما گوں خدای نیمگا تی رجوع گیشتر بوت۔ اولادی مو، اشی مرگ گوما گوں سنت پابند بو، اعمال پابند بو، نیکی نیمگا گیشتر روگائیں، دعا و فکری گیشتر بوتاں، تلاوت و اذکاری گیشتر بوتاں، دین نیمگا گیشتر روگائیں۔ اے نشانی کہ رب ذوالجلال بارگاہ اے مقبول بندے، رب ذوالجلال شر قبول کنگ لوٹی۔ امتحانی تہا دوری داتا و امتحانی بدل اللہ تعالی دنیا وقت عظیم شان دائیں۔ اے بزاں امتحان تے سرا اتکا درجہ بلند کرے، ہچ پریشان مبو۔ اعمال برابری، دین برابری، اے مصیبت ہچ پریشان مبو۔ اما اے مصیبت اتکا تاؤں واجہ نماز لکھو، اما اے پریشانی اتکا تاؤں نیکی لکھو، مسجد نندگ لکھو، نیکیں کار لکھو، دل نوشی نیکی بکئیں۔ اے نشانی بلائے مصیبت، اے مصیبت مصیبت نہیں، واقعی مصیبت۔ اے تی دنیا و آخرت تباہ کنگ ذریعہ۔ اے واسطہ کہ تو انچیں گناہ کتا، خدا ذوالجلال نیکی جنتی پک گت۔ و عزیز دوست، اے گپا یاد بداں، گناہ و نافرمانی اولی عذاب مستری ہمیشیں، اولی عقاب مستری ہمیشیں، خدا تی نیکیاں پچ گی، برو تو نماز قابل نہیں، منی درا مایا، منی درے قابل نہیں، برو دگے دری۔ خدا علاوہ در کجیں؟ لہذا اگاں تئی حالات آہگا بعد، مشکل و جنجال آہگا چی بعد، مشکل و پریشانی آہگا چی بعد اعمال شتر بوتاں یا آزمائشی خدا تر ترقی داں تو پاس ہے۔ اگر نہ تی اعمال روان بوتاں تو فیل ہے، و ای گناہانی سزا ترا ای عذاب اتکا تی سرا۔ و ما عرض کو کہ مستریں عذاب گناہانی ہمیشیں کہ خدا نیکیاں پچگی۔ ای گپا یاد کن۔ گناہ نیکیاں پچگی مستریں عذاب ہمیشیں۔ گوستگیں زمانہ ءِ بزرگاں، اکابرینانی انداز بوتا، ہر وقت مصیبتی کہ اتکا، شکری گتا، شکری اللہ، شکری کہ مصیبتی معصیتی نہیں۔ شکری اللہ مصیبتی شری کہ گناہ تا، شکری من تئی مصیبتی توکا مبتلا ہوں، شری پریشانی توکا ہوں، شری کہ گناہ توکا نہ۔ شکر گتا۔ اللہ شکری ما گناہ توکا۔ اے انداز۔ تو غزوہ احد ءَ مسلمانانی سرا جو آزمائش اتک، اے آزمائش ءِ راز تاکہ ہرچی منافق است تاں پدر ببن اور ہرچی کہ پکائے مسلمان آ ہم ظاہر و باہر ببن۔ اور مجاہدہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ہمراہانا مجاہدہ پرماہگیا تاکہ مجاہدہ بکنا، مجاہدہ ذریعہ انسان ترقی کن۔ قربانی مزاج انسان توکا پیدا بی بی۔ قربانی مزاج پیدا کنے خاطرا وقتی طورا مسلمان سرا ہار ات، مسلمان ساتھی شہید بوتاں، تکلیف و مشقت ات۔ مجاہدہ ذریعہ تاکہ ترقی بکنا، برز و بلند بے۔ ہارا چی بعد جیت بو، جیتا چی بعد ہار بو۔ کٹتگی جنگ ہار وا۔ اشی توکا اشارہ ہا کہ انسان سر دو قسم حالات کہ یک شو قبض، یک شو بسط۔ قبض اشیں کہ بعض اوقات، بسط اشیں کہ بعض اوقات انسان سر یک عجیب کیفیتی بی۔ تی دل شی مست بنندی، تلاوت بکئی، نیکی بکئی، اعمال بکئی، خار خیر بکئی، دل لگتا، دل شی بکن بکن بس۔ قبض اشیں، ایشاں بسط گوشاں۔ قبض اشیں بعض اوقات و سر دل پرشی، دل نگوشی تسبیح دستا کن، دل نگوشی قرآن شریف دپا پچ کن، دل نگوشی مسجد برو، پہ زوری کنگا ایتی۔ ایشاں قبض۔ لہذا انسان سر دو قسم حالات کے، بری قبض کے، بری بسط کے، بری وشی کے، بری نوشی کے، بری خوشحالی کے، بری تنگی کے۔ ایشی چی تو ما گھبرائیں۔ و یہ دوئینانی تر ضرورت ہیں۔ حکیم ذات، اللہ حکیم ذات ہے۔ اللہ حکیم ذات ہے، یہ ہرچ کار راز ما حکمت ما۔ ایشی توکا بلاہیں حکمت ہی مانک۔ اگر دوہائیں روچ تو بسط توکا بے تو تکبر کنے، تو عجب تہا روے، من برابر ہوں۔ تہجد وانگا ہوں، اعمال کنگا ہوں۔ اگن تو ہر وہدا قبضے تہا بہ بے کہ دل تی ہچ نہ لگی، چو بکنے گڑا تو غافل بے، آخر باخر خدا نخواستہ نیکے جندا یلہ کنے۔ برے اے نیمگا، برے آ نیمگا، برے بسط توکا، برے قبض توکا۔ دوئیں حالات کے۔ انچو کہ یک درچکے آرا، درچکے تو کہ آئیے بنا اشک بوگے بھی ضرورت ہیں، آپے بوگے بھی ضرورت ہیں۔ دوہائیں روچ تو آپ پر بی بی، درچک چون بی، ای گاہی میری۔ باوجودی کہ آپ یہ ضرورت ہیں، لیکن برے برے خشک بوگے بھی ہم ضرورت ہیں۔ ہمیں پیما انسان ہما جگہ بسط ضرورت ہیں، ہما جگہ قبض ہم ضرورت ہیں۔ یہ دوئیں حالات و کیف کہ کہاں انسان لمٹ برابر بی۔ گڑا تاکہ تکبر ہم شکار نبی، غفلت ہم شکار نبی، عجب تا ہم نہ کپی او غفلت تا ہم نہ کپی۔ یہ بہترین انتظام ہے اللہ تبارک و تعالیٰ کو۔ عموماً مردم چون کنن قبض کے شکار ما اعمال یلہ کن، نی کہ بھئی دل نہ لگے چیا کہیں نی۔ نا، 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 یہ حالت تی سرا اتکا۔ یہ تی صحت تے واسطہ شر ہیں۔ یہ باطنی صحت تے واسطہ تی برابر چیزی اتکا۔ مگا برائے نشی۔ دل لگگا نہ لگا، بس تو بلگ۔ تو تی اعمال بکن، تو تی تسبیح بکن، تو تی تلاوت بکن، تو تی نماز بکن، تو تی دین محنت گوما ببو۔ دل لگی شر، نہ لگی شر۔ بس بجڑ گوں، اے ٹیم تی ذمہ داری وتی ذہنائی بکا، بس مانا کنگی۔ وش شر، وش نہ شر۔ دل راضی شر، راضی نہیں شر، منی ذمہ داری بس بکن۔ اے وتی ذمہ داری بسمجھ کہ منا بہر حال و بہر کیف کنگی۔ او اے ہما مشکل ٹیم بی کہ مردم تی اعمالا وتی نیکیا را کار خیر را یلہ دا۔ اے ٹیم مردم را سک باز ہوشیار بوگی تاکہ نفس و شیطان ء لغت مجاں او رد مد۔ اے اعمال، اے نیکی، اے کار خیر دستا چی درمیان۔ یکی تو اش این کہ اے واقعہ توکا اے مانا کہ انسان سر قبض حالت ہم کے، بسط حالت کے ہم کے۔ دومی آزمائش ہم کہ لچ و ٹگ ہم ظاہر ببن۔ سیمی کہ انسان ذہن بی بی حالات بری وڑی بوت کنا۔ بری وشی کے، بری پریشانی کے، بری تو ہار ورے، ہار و جیت بی، ایتی ذہن بی بی۔ تلک الایام نداولها بین الناس، روچ ایدیم و آدیم بوت کت کنا۔ لیکن والعاقبۃ للمتقین، بہترین انجام پہ مومنانی، بہترین انجام پہ مومنانی، بہترین انجام پہ مومنینانی واسطہ ایں کہ تو مومن ئے، راستیں مومنی ئے، مخلص ئے، اللہ تبارک و تعالی بہترین انعامات دنیا ہم پہ تو، آخرت ہم پہ تو۔ اگرچہ وقتی طور حالات اے دیم و آ دیم بوت کت کنن، اگرچہ وقتی حالات، وقتی طور حالات پریشانی نیمگا، بری غمے نیمگا، بری وشی نیمگا، کبھی ادھر کبھی ادھر بوت کت کنن، لیکن بہرحال انجام و نتیجہ کامیابی پہ مومن و متقی و پرہیزگارانی واسطہ ایں۔ چمیش اللہ فرمائیت، والعاقبۃ للمتقین۔ تو اے ظاہر کنگے واسطہ و اے گوشگے واسطہ و مسلماناں شمے سر حالات مختلف اتکن۔ مسلمان اگر لٹ بوا، جاگہ مسلمان لٹ بورا، یہ ہارے نشانی نہیں۔ اے واسطہ کہ محمد الرسول اللہ ساتھیاں چی بہترین ساتھی نہیں، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم لشکرا چی بہترین دنیا لشکر نہیں۔ آگاں ہار وا، آگاں جنگ بی، آگاں شہید باں، و لہذا ما ہم بوت کت کناں۔ پری شہادتا، پری ہار وگا ہاری مسمجھ۔ اشتی ہمتاں دور مدے۔ سیمی کہ رب ذوالجلالہ اصحاب کرام رضوان اللہ تعالی مجمعین کہ وتی جاگہ را یلہ دش، لغزش قرار دا۔ لغزش۔ لغزش چیا گوشاں؟ لغزش گوشاں ہما غلطیا کہ انسان ارادہ مبی کہ من غلطی کئیں۔ آئی ارادہ ہچ مبی کہ من غلطی کئیں۔ بلکہ بغیر ارادی طورے کنچی حالات پیدا بی کہ صورتاً آ غلطی شکلا بی۔ ایشی لغزش، چمیشا اللہ فرمائے، استزلهم الشیطان، شیطان ایشان لغزش دیائیں، ایشان رد دیائیں، و جاگہ ایشان یلہ کو، و ای طریقہ کافران مسلمان سر حملہ کو پشتو کائی۔ اے یک شیطانی لغزشیا، او یک لغزشیا خطائی نیا، ای گناہی نیا۔ لہذا ایشی را زورگ و آسمانا برگ کہ اصحاب کرام رضوان اللہ تعالی مجمعین نبی گپ نزرتا، نعوذ باللہ من ذالک۔ اے ہچ قسم انصاف گپ نہ، بلاہیں ظلم و زیادتی، یک سکے بلاہیں جرم و زیادتی بی۔ چمیش رب ذوالجلالہ قرآن مجید توکا صاف فرمائیت، اگرچہ صحابہ کرامانی غلطی غلطی نہ، انگا منی رب ذوالجلال فرمائیت کہ اللہ تعالی شمارا درسانا معاف کتا۔ سبحان اللہ۔ صحابہ کرامانی بارہ فرمائیت، رب ای معاف کتگاں، رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ شان چی راضی ہیں، اللہ چی راضی ہیں۔ رضامندی سرٹیفکیٹ در روز قیامت تک رب ذوالجلال قرآن توکا محفوظ کو۔ معافی معذرت نامہ و معافی و مغفرت سرٹیفکیٹ در روز قیامت تک رب ذوالجلال قرآن توکا محفوظ و مامون کو۔ لہذا ای سبق تر یاد بی بی، صحابہ کرامانی معمولی لغزشانی بارہ تر ہچ قسم گپ جنگے ہم حق نہیں۔ ای واسطہ کہ خدائے قرآن کہ معاف کتا تر ہچ حق نہیں گپ بکنے۔ خدائے قرآن کہ معاف کتا، باوجودی کہ غلطی ہم نہیں، لغزشی۔ اگر معافی مکتی بھی، معافی اعلان مکتی بھی ترا گپ حق نیستا۔ و ہمی معمولی لغزش را معاف ہم کتا، نو ترا ہچ قسم حق تنقید حاصل نہیں۔ یک شو تنقید، یک شو حق تنقید۔ تنقید ہر یک کا، لیکن ہر یک حق تنقید حاصل نہیں۔ اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین آنا ہچ قسم حق نہیں کہ پیغمبرانی سرا اعتراض بکناں، تنقید بکناں۔ و ہمیں پیما صحابہ کرام چی علاوہ پورے دنیا مسلمان و غیر مسلم کس سرا حق نہیں کہ صحابہ کرامانی دس لنکوک ٹال بکناں۔ یہ حق تنقید کس سرا حاصل نہیں۔ نبی اولین شاگرداں، قرآن ہدایت یافتہ داتگیں لقب ہن گونیں، قرآن معافی نامہ ہنی کرا محفوظ ایریں، قرآن توکا خدائے رضامندی اعلان ہے توکا محفوظ ایریں، در روز قیامت تک رضامندی سرٹیفکیٹ ہنی محفوظ و مامونی ایریں۔ لہذا ایشانی بارہا معمولی گپ کنا خدائے قرآن آیتانی انکار کن۔ کسے انگا وتی پلیتی زبان پہ اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین نشانہ سبک استعمال کنگے کوشش کن، گڑا بزاں در حقیقت خدائے قرآن آیتاں نہ منگائیں کہ خدائے ہما آیتاں گوشتا کہ رب ذوالجلال ای معاف کتا، خدائے ہما آیتاں گوشتا کہ رب ذوالجلال ایشانی گوما راضی انت۔ اگاں واقعی تو ہما وڑ گوشگائے، ہما وڑ تنقید کنگائے، اگر تئی گپ راستی گڑا خدائے قرآن گپانی معنی بکن کہ یک شخص اگاں غلطی تہا ببی، گناہ تہا مبتلا ببی، ہچبر خدائے نوشی کہ ای گوما من راضی ہوں۔ تو خدائے قرآن وقت کہ اعلان کتا کہ میں ای گوما راضی ہوں، لیکن ترا ہچ قسم حق تنقید حاصل نہیں۔ تو ما عرض کو تنقید ہر یک کا، لیکن ہر یک را حق تنقید حاصل نہیں۔ کس را یہ حق نہیں کہ تنقید بکن۔ تو ہمیں پیما انچو کہ صحابہ کرام پیغمبرانی شانہ تنقید کت نہ کناں، ہمیں پیما صحابہ کرام چی بعد ہر مخلوقاتے، ہر انسانے، ہر مسلمانے و غیر مسلمے کہ پیدا بی، آہانی سرا، آہانی واسطہ ہچ قسم آئی حق نہیں کہ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعینانی شان لانکک ٹان بکنا و تنقید بکنا۔ یہ حق تنقید آنا حاصل نہیں۔ تو چارمی، پنچمی کہ مجاہدہ پرمات کہ مجاہدہ ذریعہ انسان قربانی ذریعہ ترقی مجاہدہ توکا ایں۔ مجاہدہ توکا ترقی۔ ہر وہدہ قربانی مزاج بزور۔ ہر شخص توکا کہ قربانی مزاج ما رب ذوالجلال عظیم الشان کامیابی داں۔ اور ہر شخص دل توکا کہ قربانی جذبہ مانیت، ہر شخص دل توکا قربانی جذبہ مرتا، تو آ مردم ہچبر ترقی نہ کن۔ ترقی راز واحد صرف و صرف اے واسطہ کہ اے امت ملت ابراہیمی، اے ملت، اے دین ملت ابراہیمی۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اولی سبق کہ قربانی بدیے، آزمائش جو در پاک بکن، پاس بکنے۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام را اللہ تعالی ہر قسم امتحان کے عظیم الشان کامیابی، عظیم الشان کامیابی۔ اے واسطہ کہ آئی وتی دل گما تیار کتگا کہ من قربانی دیگی۔ تو قربانی مزاج ہر شخص توکا کہ بو اللہ تبارک و تعالی آئی را زود ترقی دن۔ اور ہر کجا مردمے توکا کہ قربانی جذبہ نبو، نفس مخالفت چنگے ہمت و جرأت آئی دل توکا کہ مان نبو، آ ہچبر کامیاب نبی، آ ہچبر دیما نرو، آ ترقی نہ کن، آ میری رو، ہمی وڑ میری رو، ہچبر ترقی نہ کن۔ تو گویا کہ ایشی توکا یہ ہم مانا کہ مجاہدہ مزاج ہر ایک زوری یا ترقی کا، مجاہدہ مزاج وتی توکا پیدا بکنے۔ اصحاب کرام مجاہدہ کو اللہ تعالی نے مراتب بلند و برز کتا، ہنی بستار و درجہ برز و بلند کتا۔ آخری گپ کہ رب ذوالجلالہ اے جو حالات پیدا کتا، ایشی توکا بلائیں حکمت گپ اش کہ حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ وہدے کہ شہید کنگ بو، اے گپے جن، اے شہید واجہ شہادت گوما گوں نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم شہادت دروگیں گپا را پھیلائینگ بو کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام شہید کنگ بوتا۔ پر اے گپے گوما گوں بعضی اصحاب کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین ہمت سست بوتم۔ اے واسطہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم محبت آہانی دلے توکا کامل مانا و پیغمبر علیہ الصلوۃ والسلام شہادت پرانی واسطہ گونڈے مسئلہ ہی نیا۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہرہ انور دیدار کہ اشان کتگا، واجہ چہرہ انور دیدار چی محروم بوگ، واجہ چی فراق و جدائی یک گونڈیں گپے نیا۔ اے خاطرہ ہمیں پریشانی وجہ، ہمیں مشکل و جنجال وجہ، ہمیں غم وجہ آہانی ہمت کم ترتاں۔ آ پشتا ہٹگا لگتاں۔ آنی پریشانی رے پریشانی پر بو۔ و اللہ تبارک و تعالی قرآن شریف آیات نازل فرمائے، وما محمد الا رسول قد خلت من قبله الرسل۔ اے صحابہ کرام، وتی ہمتارا دور مدیے۔ اگاں محمد واقعی شہید بی بی، محمد تو صرف و صرف اللہ یک رسولی۔ اگاں اے گپے لتا مشہوری کہ محمد وفات کتا، لہذا غمزدہ مبے واسطہ کہ محمد تو اللہ رسولی۔ محمد ساری بازی چچو رسول بوتگاں، ہم وفات کتا، اگاں محمد وفات بکا، لہذا ای غمے گپ نہیں، لہذا شما خدائے حکم و دینا را یلہ مدیے، پہ پیغمبر وفاتیا، پہ پیغمبر رحلت دینا یلہ مکنے۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام وفات پیش خیمہ، واجہ وفات پیش خیمہ ای، تاکہ پیغمبر علیہ السلام وفات کن جو جنجالی پیدا بی، جو مشکلی پیدا بی، جو تکلیفی پیدا بی، تکلیف حل چی؟ ای پریشانی چون رہبری گما حل بکناں؟ پیغمبر علیہ الصلوۃ والسلام زندگی مبارک اللہ تعالی مسئلہ ہر قرآن آیت ذریعہ حل کنائیں کہ محمد اگاں وفات کش میں دین یلہ کنگی نہیں۔ بعض منافق ہمیں گپ مشہور کو، محمد نو وفات کتا، محمد نو جنگ بوتا، دین ختم، نو واپس وتی دین بیائے۔ اے گپ مشہور کرنے کی کوشش کو۔ اللہ تبارک و تعالی فرما، وما محمد الا رسول، محمد تو اللہ ایک رسولی، قد خلت من قبله الرسل، شش ساری بھی بعضی رسولی گوستا۔ لہذا ہر کجا مردمی دین یلہ بدا، خدا نقصان دات نہ کن۔ پیغمبر اگر شہید بی بی، جنگ بی بی، یا کہ وفات بکن، شمار دین یلہ دیگی نہیں۔ شمارا دین یلہ دیگی نہیں، دین شمارا پشت دیگی نہیں۔ اگر شما دین یلہ کت، جندا نقصان دیگا ہے، خدا نقصان دات نہ کنے۔ اللہ تبارک و تعالی ایشی ہم وضاحت فرمائے۔ تاکہ مسلمانانی ہمت تازہ و نوک ببن، تاکہ مسلمان ہما آخری وہدا کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم وفات بی، و آ وہدا جو پریشانی کیتیں، آ پریشانی واسطہ تسلی انتظام بہ بی۔ و ای تسلی ہم اللہ تبارک و تعالی قرآن شریف آیت ذریعہ و گورے واقعہ ذریعہ، ای حالات ہم مسلمانانی ذریعہ، مسلمانانی واسطہ بلائیں سہولت پیدا۔ تو بہرحال عزیز دوستاں، تو ما عرض کو کہ غزوہ احد جو ورچی واقعہ، ہرچی حالات کہ سازگاریں و ناسازگاریں، پریشان کنیں پہ مسلماناں ظاہر بوتاں۔ در حقیقت یک صلاحیتی مان کنگے واسطہ، صلاحیت چیاں کہ اے درستی صلاحیت ایشانی توکا مان بی کہ من بیان کتا۔ اور ایشانی توکا یکی تاکہ جندے دستے وتی حقیقی مال، جندے دستے حقیقی مال دستا چہ رو پریشان بی مبو۔ اے صلاحیت بھی مان بی، تربیتیا۔ اے یک تربیتیا کہ تی جندے چیز دستا چہ رو ہم پریشان مبو۔ دنیا وشیاں چی وش مبو، دنیا غماں چی غم مبو۔ اے یک صلاحیتی، یک رتبہ، یک درجہ۔ ایشی پیدا کنگ خاطر اللہ تبارک و تعالی اے حالات پیدا کتن۔ مال غنیمت دنیا پاکترین مال ہیں۔ اصحاب کرام ایشی نیمگا متوجہ بوتن، ایشی سر حالات اتک۔ دستے کٹتگیں جنگ ایشانی دستا چی شو۔ تاکہ ایشی مجاہدہ یک بی بی، ایشی یک ٹریننگ و تربیتی بی بی کہ اے پیما حلالین و پاکیزہ مالی جندے حق کی دستا چی رو، ایشی ہم برداشت کنگے صلاحیت دلے توکا مان بی بی۔ فَأَثَابَكُمْ غَمًّا بِغَمٍّ لِكَيْ لَا تَحْزَنُوا۔ اللہ فرمائیت کہ ما غم سرا شمارا غم دا، پریشانی سرا غم دا، تاکہ شما غمزدہ مبے، ہما مصیبت سرا، ہما پریشانی سرا شما سرا اتکا و ہما چیز سرا کہ شما دستا چہ شتا۔ ہما چیزی کہ شما دستا چہ شتا، دستے شتگین چیز سرا شما غمزدہ مبے و پریشان مبے۔ اشی خاطر اللہ تبارک و تعالی چوشیں حالات پیدا فرمائیں۔ تو عزیز دوستاں، تو اللہ حکیم ذاتی، حکیم ذات ہچ کار حکمت خالی نہیں۔ اے چیز رموز و اسرار اتاں غزوہ احد، کہ غزوہ احد توکا کہ اللہ تبارک و تعالی جو حالات پیدا کتاں شانی راز چیا، تو اے چیزی رازانی بنیاد اللہ تبارک و تعالی کتگا۔ اے ہما زنڈیں گپاں کہ انسان ہمک سمجھا کہاں۔ اللہ حکیم ذاتی، حکیم ذاتی ہچ کار چہ حکمت خالی نہیں، دگہ کروڑاں راز ایشی توکا مان کہ انسان عقل اودا چی دور۔ دعا ایں کہ اللہ تبارک و تعالی مار شمارا اے گپانی سرا صحیح سمجھگ و عمل کنگے توفیق نصیب بکن۔ وآخر دعوانا۔